تور واسکټ او پورته سپینا هم په سری سیډ رومان ټول جهان کوتا پخلا ورتا حیران یې هر یو سیال هر غالب دا پارا تندر هر ملحد پارا زوال دا الیاس کری جانان دی مولانا فضل الرحمن دی دی قسم دی دا امت مسلمہ دا پارا ڈال دی قائد پوری اختیار مردی میدان تری قربان دی الیاس کاری قربان دی قائد پوری اختیار مردی میدان تری قربان دی الیاس کاری قربان من قربان لا دیره بریو زکا ہر میدان کی بریو بارکت موتا قائد دی چی محفوظ لہریو شریو بارکت موتا قائد دی چی محفوظ لہریو شریو پہ حکمت سیاست دی کفری ملت سنبھال دی قائد پوری اختیار مردی میدان تری قربان دی الیاس کاری قربان دی قائد پوری اختیار مردی میدان تری قربان دی الیاس کاری قربان پاتنگان دا جمعیتیو ہمائن پا حقیقتیو خواندان دا سپین حمتیو پخواروس نڑو عادتیو خواندان دا سپین حمتیو پخواروس نڑو عادتیو شکر شکر دائمان پسپین دولتیو مالا مال دی قائد پوری اختیار مردی میدان تری قربان دی الیاس کاری قربان دی قائد پوری اختیار مردی میدان تری قربان دی الیاس کاری قربان بہادر دے ہم دلیر دے تل پہ ہر میدان حاضر دے یو قائد ابن قائد دے پردہ ہر یو فن ماہر دے یو قائد ابن قائد دے پردہ ہر یو فن ماہر دے ترش پو ترو تیارو تا ہم دیوا دے ہم ماشال دے قائد پوری اختیار مردی میدان تری قربان دی الیاس کاری قربان دی قائد پوری اختیار مردی میدان تری قربان دی الیاس کاری قربان بارے من پتے اساس دے ڈکلا ننکاری الیاس دے بارے من پتے اساس دے ڈکلا ننکاری الیاس دے ورونو یار دے دا یارانو نزد خیالت حساس دے ورونو یار دے دا یارانو نزد خیالت حساس دے ڈکلا مین لا وفا دے لا خونو سالا کمال دے قائد پوری اختیار مردی میدان تری قربان دی الیاس کاری قربان دی قائد پوری اختیار مردی میدان تری قربان دی الیاس کاری قربان ڈکلا نن مشفق دا وردے دا جمعیت پناما مردے ڈکلا نن مشفق دا وردے دا جمعیت پناما مردے رپری پا مسمت جارا را سادا گئی دی ہم من پڑ دے کڑپری پا مسمت جارا را سادا گئی دی ہم من پڑ دے دخیس پرنگ لڑلی سنداری سی ہر یو خیال دی قائد پوری اختیار مردی میدان تری قربان دی الیاس کاری قربان دی قائد پوری اختیار مردی میدان تری قربان دی الیاس کاری قربان تور واسکٹ او پورته سپینا هم په سری سیډ رومان ټول جهان کو ته پخلا
دی قسم دی دا امت مسلمہ دا پارا ڈال دی قائد پوری اختیا مردی میدان تری قربان دی الیاس کاری قربان دی قائد پوری اختیا مردی میدان تری قربان دی الیاس کاری قربان دی قائد پوری اختیا مردی میدان تری قربان دی الیاس کاری قربان تری قربان دی الیاس کاری جانان دا شیر سعودی عرب جنرل سیکریٹری جمعیت علماء اسلام سوشل میڈیا کاری الیاس جانان تا ڈالی پاواز دای د ډیر ګران محترم ورور عصمت الله جرار او شاعر د ډیر محترم مشفق دور ریکارډینګ نیو کاشف سټوډیو بنو وسه